توبہ کی تھی مڑی عمران خان کا قصور کیا بنے گی وہ تو کوئی قصور نہیں مطلب سمجھو میں کو گراٹ دیتا میں تو جان دے کوئی سمجھ آندی پئی میں تو سیدھی گلاں بیٹھا کرنا کیوں حضور علیہ السلام نے فرمایا اللہ پاک ارشاد فرمائے ان العباد اذا عصونی اللہ پاک فرمائے جس لے بندے میری نافرمانی شروع کر دے سمانی مرد میری نافرمانی تے بغاوت تے تول منجن جناب میری تابعداری نہ کریں حولت قلوب ملوکہم علیہم بسخطۃ والنقم اللہ سے فرمائے بات میں آپ بادشاہاں دے دلاں نو عوام تے سخت کر دینا فسامہم سوء العذاب گن انج رگڑے دین جویں چکی دے وچ دانے رگڑے ویندے میں سخت کرینا اگر سو پیدر ویکھو نا پیدر تھکے تو تسی بیٹھے ہو میں تھوڑے نال دیر تھکا بیٹھا میں ایک بلڈ پریشر دا مریض ہاں دوئی میں شوگر دی میں نے کہتے بھائی میری باڈی ویکھی نے میں ڈاکٹر صاحب فرماتے ہیں بلڈ پریشر میں کہا سارا میرے جی بلڈ دی کوئی نہیں پریشر کی کوئی اپنی منطق دا سر دے اے جی مریض آدمی ہاں ہن رات میں گیا اوپر سرگو دے تو راتی ہے کوئی جذبات ماں سمجھ آندی پہ سویرے میں کدھر ہور دے واقعہ کام آئی ساڈا بیچارہ ایک میرے نام نات خان ہوندا ہے تے بڑھڑا جیا بگی داڑیاں لبد ہوندا ہے میرے نام کوشو دا فوت ہو گیا او دے میں کل جنازے تے نہ پہنچ سکی آج تعزیت واسطے تو میں مصروف ہونا ہن وقت میں انشاءاللہ وقت واپس بھی بڑھنا ہے ویکھتے پہ ساڈی صورت حال بڑھڑے دی میں ہن جناب بیان بیٹھا کرے نہ اٹھ نہ رن بورے جی تُس میں ڈیر تھک کے بیٹھے جان پاڑی چھوڑ دینا میں عرض کریں نے پہ کو سوچو تو صحیح حدیث پہ پڑھتا ہوں اللہ پاک نے فرمایا میں بادشاہاں دے دلاں نو میں سخت کریں نا میں اللہ پاک نے فرمایا لا تشغلوا انفسکم بالدعاء علی الملوک اللہ پاک نے فرمایا کہ میرے پیارے چار چک دے بندیو بادشاہ منو گالی نہ کڑیاں کرو عثمان بزدار تے اسد قیصر تے جناب جڑے ارباب اقتدار ان اللہ صحیح فرماؤنا نو گالی نہ کڑو اللہ روز جو مہنگائی ہوتی ویدی ہے دن بدن جناب آج ٹماٹر پوچھنے ہیں تا 80 روپے کلو کال پوچھنے ہیں تا 160 روپے کلو کھلوتے ہیں اللہ سیاں مہنگائی جو ہے دن پھر پاڑی کھلوتی ہے وقتاں گالی کڑے نے پریشان ہونے ہیں اللہ پاک نے فرما ادھا اے حال نہیں اللہ پاک نے فرما بھلا کہ نسغلو انفسکم بالذکر والتضرع کئی اکفیکم تسا مینو راضی چا کرو تسا گناہ تو توبہ کر کے مینو راضی چا کرو کئی اکفیکم میں جانا تے توڑے بادشاہ دے دل جانے چابیاں میرے کنویں میں آپ پہ مروڑ دے سب تسا مینو راضی کرو حدیث بیٹھا پڑھنا حدیث کوئی قصہ کہاں اس پاسے تو سچیندا کوئی نہیں میرے بھائیو جڑے کام کتنی نبی دی بغاوت ساڑیاں ماواں بہنیں کام نو پٹی کھلوتی ہیں تو صحیح جناب بھلائندے چلے کدائیں غیبتاں پئی ہوندی ہیں کدائیں حرام مال پہ کھاندے کدائیں خوشیاں شریعت کے خلاف پئی ہوندی ہیں ایک کیڑی جگہ دی گل ہے بزرگو ساڈے جڑے جنگ میرے کول جناب انہاں پروگرام لینے حضرات نے میرے نال دخل علماء دا رابطہ ہی میں نے فرمایا تیرا بیان راتیوں سی دعوت اور چپ کر بہت چھوڑو تقریر ہے کی دوان دی پئی ہے 10 بجے تیرا بیان ہو سی میں بدا ملا نشان کروڑ میں ادھر فون کیتا نے فوراً مغرب تو بعد تیرا بیان میں کہ خیر تے یار اگے میں کائی گل کیتی نے ہن کائی گل کیتی نے سفر بھی درمیان ہے کافی سارا ہے بزرگوں نہ کہ جی سیدھی گل ہے اتنے نہ لومڑی ہے شادی اسو نے ترغیب دیتی انہوں نے ٹھیک ہے قاری صاحب نے سر قرآن پاک پڑھوائینے ہیں پیچھے جناب بندے آکھیا پیسے جناب ساڑھے کو ڈھیر ہیں پیسے ڈھیر ہیں خوشی مڑ سور دیتے کرو انہاں کے قاری صاحب نے روک دیو انہاں کو تو اتنا اسا کنجریاں سٹیں دے پیا تے ناڑ تے بڑ تے ساری رات سرلیاں تے کنجریاں تے شراب اسا یہ شادی کرنی ہے لوگوں کو پتہ لگے جناب نے شادی کی تھی اندازہ کرو مڑ خدا ناراض نہ اس وقت مال کریں دا پہ خوشی شریعت کے خلاف پئی ہوندی ہے غمی شریعت کے خلاف پئی ہوندی ہے تو میں عرض کریں دا میں ایک گل پہ لوگ کتنے کوڑ مریں میں کئی جاتے بھائی نا تو سے تو خیر نیڑے آ بیٹھی ہو
پتہ نہیں میں روپے لے کر کے سیدھا کر لیا ہے میں بعد بندے اگوں آ اگوں وہ بندے اگوں آپ نہیں دوجے تم اگوں میں دوے نو آتے میں سوچیندا بھائی کنڈکٹر دے پیچھے ونجو یہ جناب اگوں بھجدے نہیں بساں تے اگاں ہائیساں تے اگاں رکشیاں تے اگاں رشوت دی لڑائی ہو سی تے اگاں باندر دی لڑائی ہو سی تے اگاں جتنا دی لڑائی ہو سی تے اگاں دو سی تے اگاں کبڈی اتنے اگاں اگلے بندے بڑے پیچھے تے ٹاندا پیا پیچھے میں سوچیندا میں کیا رولا ہے سانو بھئی لوگ ساڈے نیڑے نہیں میں انا انہاں نوں اگوں او دوجے نال تو اگوں میں تو ای کیوں نہیں ہوندے میں وجہ سمجھ نہ آندی میرا گھر 18 داری ادو جنگل بھئی بانے ہیڈ تری موندا نام سن دیو جنگل میں پاسے ویل لواں تو دای شہر دے وگ وینا میں پگڑی بدھی ویندا مو کھونڈا میرے ہاتھ جائی ہن نہ حویلی بنا لئی کہ کائی نہیں کچی سڑک ہے چلن کا لگ گیا سوانی بیٹھی ہے چھوٹے جے بالو نویندی بیٹھی آئی تے بال پہ روندا ہن میں سندا ویندا مو سوانی پہ چپ کر مولوی پھدین دے اس گل میں سمجھ آئی ہے یہ جڑے لوگ ساڈے نیڑے نہیں آتے انہاں نوں ماما بچپن بولوے تو ڈر رہی سمجھ آئی نا ماما تھوک دے شاپ نال کوڑ مارے چپ کر بہو ہوئی بہو میں تے بکی داڑھی کیتی بیٹھا میں تے تے بہو کدی نہ نظر آئی نہ بہو کچھ نظر آ کوڑ مرے نہیں کوئی نہیں مرے تسے مرے دیو کوڑ اچھا تجربہ کر کے دیکھ لو اچھا سارے دی میں گل نہیں کرن دا پیا کئی پیو سے ہن بھائی شن گانی میں مثال دے دے تو نہ دا باہر روندا پیو سوانی کو پوچھ اے کیوں نہیں کیوں روندا پے کیوں واقعے نکا آدا مینوں آمب لا دیو تو سب چپ کر میرے پتر میں بھائی تینوں آمب آ کے دینا آمب لب دے کوڑ دھڑ دے کتنے کوڑ ساڈے معاشرے جن کے بڑی سی بزرگ میں مثال تے دے ناراض ہو گیا میں کوئی سکول ٹیچر بیٹھے میں سارے دی گل نہیں کریں تے گورنمنٹ ہے کہ 8:30 بجے تے رجسٹر تے حاضری لاونی ہے یہ پہنچے 8:35 منٹ 5 منٹ لیٹ نہ لگیا چور نو آتا رجسٹر چاہ دے اس رجسٹر چاہ دی تو لکھدا میں جناب 8:30 منٹ تے حاضر ہوئے ڈیوٹی حاضری دور کے تے کوڑ ماری بیٹھا نو پتہ ہی کوئی نہیں یہ بھی میرے نام ہے ہمارے جھوٹ لکھی تھا کہ کوئی نہیں کتنے کوڑ سوانی کھلوتی آئی آپ سلم دے سامنے دوبار بجے میں تو چاہتے بجے میں چاہتے ہیں پھر پاس سلم نے فرمایا بی بی ان کے شدے سے اس کا سائیں پیٹ دا دانا لئی کھلوتی وہ دے سا آپ نے فرمایا علم توتی ہے کوتبت علیہ کے قاذبہ آپ نے فرمایا اگر اس نے پیٹ دا دانا نہ دے میں تو تیرے نام میں ہماری جھوٹ دا گناہ لکھے والے خود اندازہ لاؤ کتنی اللہ دی نافرمانی کر اچھا تواڈے علاقے دا پتہ نہیں ساڈے علاقے پاس جناب دے ہوندی نہیں موٹر سائیکل والے رکشیاں والے ریڑیاں والے کھوتیاں والے سائیکل والے چھبیاں چائی ودی ہوندی نہیں امرود لئی ودی ہوندے آدن میٹھے امرود لے لو نسریار امرود لے لو کھنڈار امرود لے لو گڑ تے شکر وال امرود لے لو فرش امرود لے لو تازہ باغاں دے امرود لے لو مکھن دے پیڑے امرود لے لو بڑے لذیذ امرود لے لو یہ لے ہو جناب تے انہاں نو کاٹ کے ویکھو تے وچ کیڑے نکل دے اج تک سچی گل نہیں کریں دے کیڑے والے امرود لے لو ترقی امرود لے لو بدبودار امرود لے لو پرزوکے امرود لے لو سارے کوڑ تے جو بدی کرتے مولانا عمران خان تے دور او دا کیا کر ان گل ہے یہ کوئی نہ میں مت کوئی سبزی والا بیٹھے ہوئے سبزی اسی پرزوکی داغ لگے پے اسن پانی شانی نال دھو کے جناب تیل نال چمکا کے گاہ کا سی بھائی ملکہ جی ایک کدن لایا آیا سبزی کوڑ دکے سی اکسی میں کبیر والے جھوٹ فرش مار لائے لا حول یہ یار گوبھی تو معلوم ہوتی میں پرسوکی ہوئے داغ لگا پیا وہ تو ہور کوڑ دکے سی اکسی رکشے تے ڈنڈا لگ گیا رکشے دا وہ تو ہور کوڑ وہ اللہ راضی نے سادہ کیوں بغاوت کرے میں عرض کیتا میرا گلا پورا جڑا موافقت نہیں کرے نہ پیا میں ایتھے ختم کرے نہ جو میں اوکھا بہوں دا بیٹھا میرے نال خان صاحب ایک نظم پڑھ سے دوست بات پھر دعا کر سائے اللہ پاک توانو مینوں آقا دی سنیان نصیب فرمائے انشاءاللہ سنیان نصیب ہو گئی تو بات سوال ہی پیدا نہیں ہوندا مر بندہ آپ دی نافرمانی نہیں کریندا یہ نافرمانی اسے تو کرے نے کہ سر سونے دی سنیان نصیب کائی